بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی نائب صدر ساجد ترین ایڈوکیٹ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتہ، مارا دبائینگ ءِ واستہ وڑ وڑیں پندل سازی کنگ بیگ ءَ اِنت، مئے راہشونانی لوگ ءَ بے سبب چھاپہ جنگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءَ موبائل فون انٹرنیٹ سروس ءِ بندش ءِ ہلاف آئینی درخواست ءِ گوشدار نہ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ گوشگ اِنت کہ ہمگرنچیں حکام کوئٹہ ءَ mobile phone internet data service 2 کلاک ءَ کنگ بہ بیت۔ موبائل فون انٹرنیٹ سروس ءِ بندش ءِ سرا چیئرمین کنزیومر سوسائٹی خیر محمد ءَ درخواست دائر کتگ۔ ڈیرہ مراد جمالی شہر ءِ سیوریج سسٹم سرجم ءَ تباہ بوتگ۔ جتک چوک، ہائر سیکنڈری اسکول، گولہ چوک ءُ مین قومی شہر ءَ ہوار بازیں دمگ ءَ سیوریج آپ جم بوگ ءَ چہ کاروباری زند مفلوج بوتگ۔ بلوچستان ءِ بازیں ضلعاں مونسون ہورانی رد برجاہی، پی ڈی ایم اے ءَ ہور ءَ چہ بیوکیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا جتائیں ویل ءَ سئے مردم بیران، سئے ٹپی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، پاکستان مروچی ناشرکاری ءَ چہ اثرمندیں مردماں گوں اظہار یکجہتی کنت۔ پاکستان ءَ قربانی ءَ گوں ناشرکاری ءَ پروش داتگ۔ مزن وزیر ءَ گوشتہ، ناشرکار امن ءُ وشحالی ہراب کنگ لوٹاں۔ پاکستان ناشرکاری ہلاف عالمی جنگ ءَ اولی دستہ ءِ کردار ادا کتگ۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر خان ءَ گوشتہ، ایم کیو ایم ءِ وزرا کراچی ءَ تباہ کتگ۔ شہر ءِ جاور حال ءِ سرا گپ کنان ءَ منعم ظفر ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ نالہ ءِ صفائی ءِ واستہ 7 کروڑ کلدار ایر کنگ بوتگ، بلے عملی کار صفر اِنت۔ بونیر ءَ شش چکانی لاش ملبہ ءَ چہ کشگ بوتگ۔ آئی ءَ پد بونیر ءَ ہار ءِ آسر ءَ ہلاکتانی کچ 291 داں سر بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا گوستگیں روچ ءَ بونیر ءَ سیلاب ءَ ہشت ءَ چہ گیش چک ٹپی بوتگ، آ کہ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ آئی ءَ پد ایبٹ آباد ءُ ہری پور ءَ ہور ءِ سبب ءَ چار لوگ ءَ تاوان رستگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ بازیں دمگاں گرند گروک ءَ ہوار نیامی شدت ءِ ہور گواری ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ لہتیں جاہاں ترندیں ہور بیت کنت۔